کوئل دی کوک آندی پئی ہئی میݙے کنیں دے وچ، تے بلبل دی چہکار آندی پئی ہئی، بلبل دی آواز نے آندی پئی ہئی۔ میں اپݨا موبائل کڈھیم، اوندے لینز کوں کپڑا ماریم تے میں ٹر پیاں اپݨے ہک دیہات اچ۔ جݙݨ میں اتھوں کر ڳیاں تے اتھاں دا ماحول ݙٹھیم، ٹھڈی ٹھڈی ہوا، خوبصورت چہکار پرندیاں دے، کوئل کوکدی پئی ہئی، میݙے کنیں چ آواز آئی ہے۔ اے ہݨ وی ݙیہدو، سݨدے پیو، سݨدی پیو سے۔ کوئل کوکدی پئی ہئی تے بلبل وی چہکدی پئی ہئی۔ شام the time آ، کجھ پکھی اپݨے گھریں آلے پاسے آندے پئے ہن تے میں کیمرہ چا تے اپݨا اپݨے دیہات آلے پاسے نکل ڳیاں۔ تے میکوں بار بار کوئل کوکدی پئی ہے تے میکوں اپݨے آلے پاسے توجہ ݙیواوݨ دی کوشش کریندی پئی ہے، تے لیکن میں ڈرائیو کریندا پیاں تے میݙا دھیان یکدم اݙے ہی پڄ ویندے۔ شام the time ہا، اے میݙے علاقے دا خوبصورت منظر ہے۔ میں سفر کریندا پیا ہاں بیٹ آلے پاسے۔ دوستو، روز اساں ٻاہر نہیں نکل سڳدے، مہنگائی دا دور ہے۔ ولاگنگ کرݨا ہک سوکھا کم نہیں۔ اڄ ہی مہنگائی دے دور دے وچ ولاگنگ دے اتے خرچہ تھیندے۔ کھاوݨ پیوݨ توں ہٹ تے پٹرول دا خرچہ تھیندے۔ اگر تساں ہک لمبا ٹور مریندو تے اوندے وچ تہاݙا خرچہ تھیندے پٹرول دا، موٹر سائیکل دا، کھنی کھنتری، ایندے وچ ڈھیر سارے ایکسپینسز آ ویندن۔ لہذا ہݨ جیڑھا موسم چلدا پئے، سن سٹروک دا موسم چلدا پئے، تے میں آکھیم اپݨے دوستیں کوں ݙکھیندوں ماحول اپݨے علاقے دا۔ اے میݙے علاقے دا ہک خوبصورت علاقہ ہے۔ تے شام the time آ، میں نکل پیاں۔ دوستو، کوشش کیتی کرو شام دے ٹائم کوں اپݨے آپ کوں ٹائم ݙتا کرو۔ میں کئی دفعہ پہلے تہاکوں آکھ چکیاں جو بھئی جیڑھا شام دا منظر ہوندے نا، دیہات دے وچ خاص کر نکل آیا، اتھاں کر تساں دیہاتی گھر ݙیکھسو، ماحول ݙیکھسو، تہاݙا ذہن جیڑھا، جیڑھی ڈپریشن ہے، او خود بخود ختم تھی ویسے۔ دوستو، اگر اپݨے آپ کوں ٹائم نہ ݙیسو تے ایندے اچ ڈھیر سارے مسائل ہن، او جیڑھے تہاکوں درپیش ہوسن۔ شام the time ہا، میں وی ایئں اپݨے موبائل کوں کپڑا شپڑا ماریم لینز کوں تے ٹر پیا۔ میں آکھے دوستیں کوں ݙکھا گھناں علاقہ اپݨے علاقے دا۔ اے میݙا علاقہ ہے، خوبصورت ماحول ہے ساݙے بیٹ دا۔ ݙیکھو بہترین اے گھر ہے، ہک گھر دے پچھوں ساریاں کھجیاں رادھیاں ہوئیاں ہن۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ زبردست ماحول ہے۔ نال ایندے سائیڈ کنوں ݙیکھو ساریاں مٹھڑیاں تے مالٹے رادھے ہوئے ہن۔ اے ہے میݙا وسیب۔ اے ݙیہدے پیو سو تساں، بہترین ماحول ہوندا رہندے دیہات دا، تماخوں رادھا پئے۔ شام the time ہے، میں وی نکل آیا اپݨے دیہات آلے پاسے۔ دوستو، ایچ ڈی گرمی چلدی پئی ہے، اڄ کل گرمی زور دی ہے تے ٹیمپریچر تقریباً 40، 45 تے چلدا پئے، 40، 45 سینٹی گریڈ تے۔ تے میں اڄ تقریباً عصر کوں اپݨا سیٹ اپ کلوز کیتے تے میں آ ڳیا اپݨے بیٹ آلے پاسے۔ دوستو، سامݨے ڈگی چلدی پئی ہے، دل آہدا پئے میݙا جو پاݨی پی گھنیجے۔ شام the time ہے، کیونکہ اتھوں دا جیڑھا پاݨی ہوندے نا، اوئے ہوئے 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 ہوئے، ماشاءاللہ، سبحان اللہ، زبردست پاݨی ہوندے۔ میݙا دل آہدا پئے، بور چلدا پئے، میں آکھے پاݨی پی گھنوں۔ تے لہذا میں ہݨ ونڄ نہیں سڳدا ایں سائیڈ تے، کیونکہ رستہ ٻہوں اوکھا ہے تے پاݨی دی تریہہ وی ݙاڈھی لڳی کھڑی ہے۔ زبردست ماحول ہے، دل آہدا پئے ݙاڈھا، او سامݨے چلدا پئے ٹیوب ویل، پاݨی پیواں، لیکن میں مجبور تھی ڳیا کیونکہ رستہ صحیح کائنا ہا، موٹر سائیکل ونڄݨ دا رستہ کائنا ہا، لہذا میں اپݨے فیصلے کوں مورخ کیتے، ختم کیتے تے میں ول ہݨ آندا پیاں اپݨے گھر آلے پاسے تے گھر آ تے ول فریج آلا پاݨی پیسوں۔ جیڑھا مزہ ہاں، جیڑھا ٹیوب ویل چلدا پیا ہووے تے تازہ فریش پاݨی نکلدا پیا ہوندے، پیوݨ دا ٻیا مزہ ہوندے، خاص کر دیہات دا۔ تے دوستو، میرے یوٹیوب چینل وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو، جو ہے کہ نیکسٹ آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ۔